خبر شامل ڪئي ويا بدين کان رپورٽ علي حسن خاصخيلي جي نيو شادي هال ۾ وڏيرو محمد امين سولنگي جي پياري ڀاء فتح محمد سولنگي جي شادي جي پروقار تقريب ڪوٺائي وئي. شادي جي رسمن ۾ مهمان خاص مير حاجن خان ٽالپور ۽ سنڌ جو مشهور ٽڪ ٽاڪر محمد ايوب عرف وڏيرو ۽ ڄام خان منگسي عرف ڪمدار چمبڙ جو D S P Fida Hussain لغاري، صحافي علي حسن خاصخيلي، ڪامريڊ امير بخش رند، ماستر ممتاز رند، عمر سولنگي، ڪامريڊ لڪي خاصخيلي، علي محمد رند، قرب جاني خان رند، ڪاڄ سربراهه وڏيرو محمد يوسف سولنگي، رئيس نجم الدين آرائي، محمد رحيم سولنگي، محمد حسن سولنگي، علي حسن سولنگي، فيض محمد سولنگي، محمد صديق سولنگي، سڪندر علي سولنگي، عطا محمد سولنگي، محمد سومار سولنگي، الله بچايو سولنگي، ولي محمد سولنگي، محمد انور سولنگي، ڪاڄ کي سنڀاليندڙ ارباب علي سولنگي، معشوق علي سولنگي، نادر علي سولنگي، محمد قاسم سولنگي، طيب علي سولنگي، غلام قادر سولنگي، امام بخش سولنگي، علي محمد سولنگي، محمد حنيف سولنگي کان علاوه آس پاس جي مختلف ڳوٺن جي معززن وڏي انگ ۾ شرڪت ڪئي. آيل معزز مهمانن کي وڏيرو محمد امين سولنگي پاران سنڌ جي ثقافت اجرڪن ۽ لنگين جا تحفا ڏنا ويا. سائين امين جي مهرباني آ اسان کي گهرائي شادي جي دعوت ۾. جي سر. ۽ ڪافي دوست آيا آهن جيڪي پوي تي رش گهٽ آ باقي کاڌي تي صبح جو امين جيڪو مٿو وجهو پيو هوندو گهر ڇو جو دوست ڪافي آيا آهن رڳو هن جا ٽڪ ٽوڪر هاڻي ماني کاڌي اٿن پوء نٿا لکائن.